السلام عليكم اخوان واخوات. اليوم بغا ندير لكم واحد ان بيتي فلوغ. جو سوي ان فامي افيك توت ما فامي حيت سي لا سان فالونتان. سان فالونتان ماشي غير ديال الزوج، ديال العائله كلها. وغادي نمشي لولاد فرج، ولاد صالح باردون، فواحد لا بتيت فيرم ديال خويا قبالت المطار. الدنيا كي دايره كلها مخضره، شوفوا تبارك الله وصلى على النبي، ربي عطانا هاد الشتيوة. فوالا ميشيا فوني اجي ماكس، بيان بيان ماكس، بيان بيان بيتي كاغاس. فوالا سا سي ماكس اي لوطخ سي سام. سام راه واخا هكاك راني مخلوعة اخواني، المهم هادو مالي بيان. فوالا غياكلوني هادو، هادو سي دي مالينوا. الوغ سا سي سام اي لوطخ سي ماكس. Allez, venez, je vais prendre une photo avec vous. Je crois que la cuisine. Allez, les petits chiens. Allez, allez, allez. Bien. Assis. Oh là là, oh là là. Vite à lui. Alors, il y a des malinois, un homme. خمس شهور تبارك الله. شوفوا قداش هادو ملي غيديرو يديرو عام راه حتى واحد ما يقدر يدوز من هنا. هما خوت سي دو شيا ياك سي دي خوت اجي سي لاس يفون سي سا باسكو فوالا باسكو مو جي بار هان مو جي بار دي سي توجور بار دي شيا. اه وي توجور. الي يا سام ماكس، ماكس سام. Allez, aujourd'hui c'est la Saint-Valentin, allez. Regarde comment elle fait, elle sait, c'est laisse comment faire, regardez. Aïe, elle, regarde. Attendez, moi je vais vous jeter. Donne, donne, Max. Donne-moi. Merci Max. Oh, c'est gentil. Allez, bien. Regardez, regardez mes amis. Regardez bien. Max. Max, regardez, je vais vous jeter. Il va aller chercher, il va me le ramener. Allez, vas-y Max, vas-y. Oh, moi il ne m'écoute pas. Hein. Max. Ah. Bravo. Bravo Max. Donne, donne Max. Max. Ah oui. الله العظيم خوت ثاني مزيان. والله اخوان واخوات غنقول لكم الى زعما الحيوان قالهم غير يهضروا كما كنقول لكم ديما، واحد يتهلا في ما كيهضروش ولكن كتفهمهم كتحس بيهم. والحمد لله وشكر لله واحد يتهلا في الحيوان كيبقاو ما كيهضروش، تعطيهم ياكلوا تهلا فيهم كتشوف واحد الشيء. دون ماكس، دون موا سا، دون ماكس، دون. Allez mon chien, donne, donne. Allez Max, donne-moi ça, donne. Allez mon chien, oh là là, qu'est-ce qu'ils sont gentils. Qu'est-ce qu'ils sont gentils, mes petits chiens, qu'est-ce qu'ils sont gentils. Regarde. Ah oh là là, attention. Alors ça non, hein. Me mordre, non, je vais rentrer chez moi, passer ma Saint-Valentin avec mon mari, ça est sauve. Voilà. Alors je veux que vous soyez gentils avec moi, avec Sausen. Voilà. Alors mes amis, je voulais vous partager avec vous ce bon petit moment, beau moment en famille, avec mes enfants, avec petite copine de mon fils, et avec mon frère jumeau, et avec mon fils aîné, c'est lui qui me prend en photo. Et je vous dis merci beaucoup. Shokran alaykoum bzaf, al-ikhwan, hada ma'akoum bl'arbiya. Lyoum djmat ma'a la'ila, diali kamla. جيت لعندهم باش ندير معاهم لا سان فالونتان، حيت لا سان فالونتان ماشي غير ديال لو كوبل، ديال العائله حتى هي. وانا جو سوي ترو فامي، دونك جيت جمعنا كلنا عند خونا اللي تويمي معايا، جينا عندو الفيرما ديالو. وريتكم شي شويه، وريت لكم سام وماكس، سي دو شيان مالينوا ديال الاخ ديالي. ونهضر لكم شويه على هاد البلاصه، بلاصة عجيبة سميتها ولد الفرج ياك هشام.
ولادي فرج، ولادي فرج وي برشيد. في برشيد، فوالا طريق برشيد. وكنقول لكم شكرا لكم بزاف اخوان، كنتمنى هذا الفيديو غادي تعجبكم. كنقول لكم بون سان فالنتين، تشاو باي باي. راكم كلكم كما كنقول لكم ديما كلكم في القلب. ا تري بيانتو، شكرا.